اوڌ ۾ هڪڙا سنت رهندا هيا، ها نه، ايوڌيا جا سنت، ۽ نالو به انهن جو شري رگهوناٿ داس. چئو هري رام. اهي ڪڏهن چنتا نه ڪندا. انهن جا ڪئي سيوڪ هوندا، انهن جي در تي ڪئي سوين سنت ڀنڊارو ڪندا روز، پر ڪڏهن انهن کي چنتا نه ٿي ڪنهن شيء جي به نه ڪي ڌن ڪاٿئون ايندو، سامان ڪاٿئون ايندو، سيوا ڪيئن ٿيندي، پنهنجو پاڻ ئي سڀ ويوسٿا ٿيندي، ڪڏهن چنتا نه ڪندا. ۽ قدرت، ڀڳوان، اهڙي ڪرپا ڪندا ڪي ڀائي اڄ ڀنڊارو ڪرڻو آ ته 4 ڏينهن پوء جي لاء به سامان پيو هوندو. ڪوئي نه ڪوئي ويوسٿا ڪري ويندو. پر هڪ ڏينهن جي ڳالهه، سيواداري آيا، سنتن وٽ هٿ جوڙي چيائون، بابا! ۽ هن مهل ته ڀنڊارو ٿي ويو، دوپهر جو، رات جي لاء به ٿورو گهڻو بچيو آ، پر سڀاڻي جي لاء ڪجهه ڪونهيو. چئو هري رام! ڪيئن ڪندؤ؟ ڪنهن کي چئي ڪري ويوسٿا ڪرايو. ڀنڊارو ته پورو خالي اٿو. سنتن چيو، ڀائي چنتا نه ڪيو، ڇڏيو. ٺيڪ آ. شام ٿي، انهن کي لڳو ڀائي متان رات تاڻي ويوسٿا ڪوئي نه ڪوئي ڪري ويندو، ڀڳوان ڪنهن کي نه ڪنهن کي موڪليندو، پر ان ڏينهن ڪوئي نه آيو. ڪوئي به نه آيو. وري سيواداري رات جو آيا، سائين هن مهل به ڀنڊارو ٿي ويو. سڀاڻي صبح جي لاء ڪجهه ڪونهيو، سوين سنت ايندا آهن روز توهان وٽ توهان جي در تي ڀنڊارو ڪندا آهن، انهن کي ڇا کارائيندؤ؟ سڀاڻي چوندؤ ڇا ايڪادشي آ، ڦل کائو. ڪيئن ويوسٿا ٿيندي؟ سنتن چيو ڀائي چنتا تجو جاء ڪرو وشرام، ڇڏيو چنتا، آرام وڃي ڪيو. چنتا تجو جاء ڪرو وشرام، آپن ڪاج سنواريي پرڀو شري سيتا رام. پنهنجا ڪم پاڻ ئي ڀڳوان سنڀاليندو. توهان کي مون کي چنتا ڪرڻ جي ضرورت ناهي. تون وڃي وشرام ڪر ڀائي. آگيا مڃي سيوڪ هلي ويو. صبح ٿي، سنت اٿيا، پنهنجو نيم پالن ڪيائون. اڇا ڪٿا ۾ سنت چون ٿا رات ڀر انهن سنتن ڪيرتن ڪيو. رات ڀر ڪيرتن ڪيو. ۽ ڇا جي لاء ڪيو؟ ڀڳوان کي ياد ڪرائڻ جي لاء ڪي پرڀو تون ڀلجي ويو آن؟ روز تون ويوسٿا ڪندو آن اڄ ڇا تون ڀلجي ويو آن؟ ٿيندو آ نه ڀائي ڪنهن ماڻهو وٽ ڏاڍا ڪم هوندا آهن ته ڪوئي ڪم رهجي به ويو ڪيڏي وڏي ڳالهه آ. توکي ته هونئن ئي ڏاڍا ڪم هوندا آهن اڄ لڳي ٿو تون ڀلجي ويو آن پنهنجي سنتن جي ويوسٿا ڪرڻ. ياد ڪرائڻ جي لاء سنتن رات ڀر ڪيرتن ڪيو. صبح ٿي پنهنجو نتنيم جيڏي مهل پورو ڪيائون ته هڪ بار ڀڳوان کي نهاري اداسيء سان ڏٺائون. اداس ٿي ڪري. چئو هري رام. اچا هڪڙي مزيدار ڳالهه ڏسو ڀائي، سنت اداس به ٿيا ته پنهنجي سوارٿ جي لاء نه، سيوا جي لاء، ڀڳتن جي سيوا جي لاء، سنتن جي سيوا جي لاء، ٻين جي لاء. ڀڳوان کي ٿورو اداس ٿي ڪري سنتن نهاريو. جيئن ئي نهاريو بس نهارڻ جي دير هئي ايتري ۾ هڪڙي بيل گاڏي اچي بيٺي. چئو هري رام. هڪڙا سندر بڙيا نيولي ڪپل جسٽ ميرڊ اهي آيا ۽ خوب سامان سامگري ان ۾ ڀريل پئي هئي ۽ اچي سنتن جي سيوادارن کي انهن هٿ جوڙيا. اري ڀائي توهان ڪير آهيو؟ چيائين اسان هتان ئي آيا آهيون ڪنڪ ڀون ۾ رهيل آهيون اسان. اڇا اسان جي هاڻي هاڻي شادي ٿي آ، اسان جا ماتا پتا ڪنڪ ڀون ۾ رهيل آهن، انهن آگيا ڏني ڪي وڃو ڀائي سنتن جي سيوا هلندي آ، هي ڀنڊاري جو سامان پهچائي اچو. اسان کي اچڻ ۾ ٿوري دير ٿي وئي، سنتن کان معافي گهرجو. چئو هري رام. خوب سامان کڻي آيا، خوب خوب اناج، سڀ لارائي ڪري سيوادارين سان ئي موڪلايو هلي ويا. ٻئي زال مڙس. توهان ته سمجهو ٿا ڪير هوندا. ها نه ڀائي ڪير هوندا؟ ها؟ اري راڌا ڪرشن ته ورنداون ۾ ملندا نه ڀائي. ايوڌيا جي ڳالهه ٿي ته سيتارام ايندا نه ڀائي. ڀڳوان سيتارام آيا ۽ ويوسٿا ڪري هلي ويا. سنتن پڇيو ڀائي ايڏو سامان ڪير کڻي آيو آ؟ هي ته لڳي ٿو مهيني ڀر جو پورو راشن اچي ويو. چيو ها ڪوئي پتي پتني آيا، نئين نئين انهن جي شادي ٿي، ڏاڍا سندر پيا لڳن. مان پڇيومان ڪاٿي رهندا آهيو؟ چي هن مهل ته ڪنڪ ڀون ۾ رهيل پيا آهيون. اڇا؟ سنتن چيو جلدي ڀنڊارو تيار ڪيو، هاڻي جيڪو جنهن ويوسٿا ڪئي آ ان جي ارداس ڪجي ڀائي، ها نه؟ ان جي ارداس ڪجي. سنتن چيو ڀائي ارداس ڪرڻي پوندي، ڀڳوان کي پرارٿنا ڪرڻي پوندي، جنهن ويچاري ايڏو سامان ڏنو آ سيڌو. هڪ بار ملي ٿا اچون، ڪاٿي ٿا رهن. سنت پاڻ ويا ڪنڪ ڀون، اتان جا پوڄاري ويٺا هيا، انهن کان پڇيائون ڀائي هتي ڪنهن جي نئين نئين شادي ٿي آ؟ ڪوئي هتي پتي پتني رهيل آهن پنهنجي ماتا پتا سان گڏ؟ اتان جي پوڄاري چيو هتي ته ڪوئي شادي نه ٿي آ، ڪوئي پتني پتي پتني نه رهيل آهن. اري ٿورو ڌيان سان ڏسو متان توهان جي ڌيان ۾ نه هجي ڪوئي رهيل هوندو. انهن جا ماتا پتي به ماتا پتا به اتي ئي هوندو. اهي اڄ صبح جو سيوا ڪري ويا آهن، چون پيا نئين نئين شادي ٿي آ، ڪنڪ ڀون ۾ ئي شادي ٿي آ، توهان وٽ ئي رهيل اٿو. ڏسو ٿورو ڌيان سان ڏسو. تڏهن پوڄاري چيو ڀائي هتي ڪوئي نه رهيل آ، ها ماتا پتا رهيل آهن ۽ اگر توهان چئو ٿا پتي پتني به آيا آهن ته هو ته ڪيول هڪڙا ئي اٿو ڀڳوان سيتا رام جيڪي سدا سدا اتي ئي رهيل اٿو. سنت سمجهي ويا ڀائي صبح جو بيل گاڏي ۾ ٻيو ڪوئي نه آيو ڀڳوان ئي آيا آهن. ۽ سنتن چيو نه ڀائي آپن ڪاج سواريء پنهنجا ڪم پنهنجي سيوا سنتن جي سيوا ڀڳوان پاڻ سنڀاليندا آهن.